کشے؟ من چو من دلمانگا کہ ڈگارا آپ کشی، من پیماز بکشیں۔ پیماز تو زانے کہ کلوی 200 کلداری، من چو پیماز زورگ بی۔ من کہ دو سے ڈگار آ کوشی پیماز کہ کنیں، اور ما ٹینٹ وریں، مارا پیماز باز زورگ ضرورت نہیں۔ ابا، ابا، ابا۔ ابا، دگہ آپ نہ کنی، تو بس ہے۔ من چو بس ہے، تو برو۔ آخر تو آخر من چیا نزورے؟ من ترا ہما ٹیمبا اوں گوشتا مزنیں مردمے لوٹی، من ترا انو پدا گوشگاناں، برو مزنیں مردمے زور بیا، نوں من ترا زامات کیں، جب تک ترا مزنیں مردمے گون نبی، دپا بو منی لوگا، برو۔ مزنیں مردما سرا جنے، من وت بالک و عاقلاں، من وتی پیسلہ وت کئیں۔ تو منا بگوش تو چے مال و حال لوٹے؟ 50 مسکال لوٹیں، سورہ درائیں خرچ ترا دیگیاں۔ قبول نی ترا، کنز دیما۔ بس 50 مسکال؟ دئیں ترا 50 مسکال۔ 25 مسکال ترا بیگاہ یا دئیں، و 25 مسکال قرض کن ترا دیمے ہفتگا دئیں نی۔ و برو سورے تیاریا بکن۔ سورے تیاریا بکن؟ پدا 50 مسکال من ڈک جتا دیگا اوں تیارے، 5 کلدار ایشیا بہانے، سوراں چہ کجا چہ کاری؟ چو بی تو دزی مزی نہ کتا؟ جی قربانا، من دزی مزی نہ کتا۔ مسکال دیگ منی راستی دست کاریں۔ و دیمے ہفتگا تئی قرضاں دئیں۔ ہاو بیارے۔ بچا پدا مگوش کہ تو لاگرے و قرضی شایا ئے۔ و وتی چکاں ہوں سمجھائیں کہ منا سیرے زاماتے رستا و من ہمب چتا، پرچا کہ آ پدا پریشان مبی۔ بس انت تئی گپ ہلتا، اگاں ترا دگہ گپ ہست۔ تنیگا کجیں؟ 5 منٹ پورا کنگی۔ ہو من وتی سرا شاہجانا و عارفا کارگایاں۔ بس، محفل نہ کنے، من ہمے محفل ء سک خلافاں، ترا من پشک و شلوارا زرتا، بس بیا۔ ہرچی ناکو تو بگوش، محفل کینسل۔ و باندا تیار بو مسکالانی گرگا۔ وشیں سلامت باتے، من شتاں۔ 50 مسکال من ڈک جنگاناں و سورے کرچا من درستاں گرگاناں۔ انگت اے رازی پشتا ناٹی کجا چی کارگانی؟ بلے خیر، منا چی؟ ہرچ وڑا کارتی، بس منی مول ہمے سور مسکال۔ چی آواز کو؟ ناکو، قرضاں کجا کئی؟ ترا کیا گوشتہ قرض بیار؟ ناکو، ترا عقلی تشے مان نے۔ آ روچی کہ من زاماتی آتکگ اتاں، تو منا گو من ترا چچو مسکال لوٹی؟ 50 مسکال۔ گڑا؟ تو گو 25 مسکال دئیں و 25 قرضاں۔ 25 قرض اشاں۔ زی من ترا 25 مسکال داتا۔ ہچ گپ نہ بوگا۔ ہلو؟ ارے مرچی نیٹورک سک خراب ایں، یکے سک جنگا ایں، بلے گپ نہ بوگا ایں۔ اچھا، اے بزاں تو بوتگے۔ من ترا اے قرض و مسکالاں گوشتا، من ترا 10 تولئی ءَ گوشتا، 15 سورا گوشتا۔ ناکو، ادا پراڈی مکن۔ 25 مسکال ترا داتا و 25 قرض اشاں۔ وتی جنکا کن بانور و من بی سالوک، باندا من کئی لوگا پتری۔ مرگو مرگ، وتی جنکا کن بانور۔ آڈال۔ گپاں تو کنز دیما، ترا من ہمیچو مشتی من کلاگراں بجیں، قرضی شاہا گون تے قرض کے۔ بلے، بلے، گپا گوش دار، شما آشوب کتگ سجے ہمسایہ واجہ بلے۔ بازار۔ منی گپا گوش دار۔ ہاں۔ شہ لوٹتا 25 قرض لوٹتا۔ 25 مسکال، مسکال من زی داتگا و قرض شما من گونا۔ نو بگو شما ملامتا۔ واجہ ہمے وڑے۔ گوشداری دروگ بندی، شہ 5 کلدار بہا نیستیں۔ آڈالا۔ زانہ چتو بوتا، اتکا زاماتیا، ما زاماتیا نزرتا۔ ما گوشتا ترا 5 کلدار بہانی، ٹکائی بہانی۔ گوشی تو ہرچ ڈیمانڈی کنے، ہرچ ڈکی جنے، ما دیگے واسطہ تیاراں۔ ما گوشتا منا 50 سور بدے۔ 50 سور نو اتکگاں شہ قرض و مسکالی گوں۔ ما گوشتا یہ 10 تولئی بدے۔ 15 مسکال سور بدے۔ ناکو گو اسپیتی ریشا تو لچی کنگا ئے۔ تو گوشتا منا 25 مسکال بدے، 25 قرض۔ و زی من تئی مسکال داتگا، مرچی تئی قرض اشاں۔ مرچی تو اتکا کہ من وتی جنکا ترا نہ دئیں، واجہ تو بگو۔ بلے اے مسکال و قرضا نہ گوشی واجہ، تو ہمیشاں گوشتا؟ اناں واجہ، ما ٹکراں گوشگاں، 10 تولا بدے و 15 سور۔ اشی گپ واجہ، اشاں اے وڑ گوشگا ایں۔ واجہ زی گپ زی نہ جتا۔ بلے آ گوشگا ایں نا، کماشے مردم دروگ نہ بندی۔ اے کئے آڈال وتی جنکا داں قرض زوری؟ تو تئی ہوش شتا؟ بلے نا واجہ، تو گپا اشکن۔ اے تسلے گپے، تسلے سر گپ جنے، تو برو اے برے مردمے عالمے جست بکن، بیا اے مردے کرا تو اچ بہ دیم اتکے ما زامات بی کسا وتی جنک سرا بار نہ پہ قرضا دنتے۔ واجہ بلے ایشی منا وا قرض لوٹتا، مسکال لوٹتا، من زان چہ زوری شے سر پدا ایشی ہوش شتا، ہما موبائل نے، ہاں۔ موبائلی مسکالی داتا کہ من 25 مسکال داتا۔ واجہ، اے وڑ نا واجہ۔ تو ٹگی کنگا، تو ٹگی۔ ابر نہ، اے تئی قرض۔ و تئی مسکال من داتگاں، باندا من کئیں تئی جنکے رندا۔ من تو بیا ترا ہمینچو چپل تئی سر گوشاں۔ ہاں، تئی مرضی، من مردماں باندا وتی کارینگو تئی کرے کئیں۔ رسوا وترا کنائینی۔ چپل سر گوشاں جنگ رو۔ مردمے نہ کہ اے وڑے کار کنگا واجہ۔ پہ زانت ٹگی کنگا اے کار۔ واجہ تو کماشے اسپیریشن تو پراڈ کنے، لچی کنے۔